روحا كسالت في الجيش رسول عليه الصلاة والسلام የጀነት ህይወት በፈስራዊታቸው ውስጥ ይነፋሉ ወይ ይገፋፋቸዋል ወደ ጀነት ማለት ነው። ونهى الرسول صلى الله عليه وسلم الناس عن الأخذ في القتال حتى يأمرهم. الرسول عليه الصلاة والسلام لتركوا سرعة إلى سيرجيه كنا كيفنا كذا فتزادت مكاكل الرسول عليه الصلاة والسلام صحابة فلكلوا إلى عن الأخذ في القتال بدية كما جمع كما قبات تلكلوا حتى يأمرهم. ثاني تزاد فايد تلالف بدية لا جمعوا فلاحظا لا تعلموا بلو تلكلوا مصدرين. وظاهر بين درعين سامة دينامنا ولد لله سوّد والكريتات لنا أهون بين أو عند أعدائه ولد يطوف سميت وجلد سوّد قلت يوم رسول الله عليه الصلاة والسلام قال سبب مدرس الله سبحانه وتعالى يعززه سبب مدرس توكل قاعد يصادر المدرس سبب بايو مشروع نهون الجبت الله سبحانه وتعالى سبب عدد الصبر يعززك النجر كون السنة توكل قاعد يفهم. وحرض أصحابه على الكتاب كذبوا على صحابة بعد رسول الله عليه الصلاة والسلام لا تشاكون لجادلوا بفاقاتهم. وحضهم على المصابرة والجلاد عند اللقاء سيجنانهم بتجس كثلاث بلاين جوان مصابرة مالت بتجس ثلاث مبلغ مالت ثلاث تتاكسل عندما تتاكسل بتجس كثلاث بلاين نوان علباتوا وإنان تصدر كالنص مبلغ علبت بمالت سيجنانهم من الرسول عليه الصلاة والسلام إلى ذلك ديانهم لنا በግድያም የበላይ እንዲሆኑ ሲገባባቸው ነበር ይላል። وأخذ ينقض روح الحماسة والبسالة في أصحابه ባልደረቦቻቸው ሷሃቦቻቸው ውስጥ የጀግንነትና የስሜት ህይወት ነፉ ጀመረ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ይላል። حتى جرد سيفا باكرا رسول عليه الصلاة والسلام በጣም ቆራጭ የሆነ ስለት የሆነ ሰይፍ ከቤቱ መዘዙና ونادى أصحابه بعد رمضان እስከሚጣሩ ድረስ من يأخذ هذا السيف بحق رسول عليه الصلاة والسلام የሰይፍ ቤት غلب ይባላል በአረበኛ ከዛ ከغلب መዘዙና ኃይለኛ የሆነ ሰይፍ ይሄንን ሰይፍ ከናንተ መሃል ባግባቡ እንደሚገባው የሚይዘው ማን ነው እስከሚሉ ድረስ ይላል። فقام إليه رجال ليأخذوه የተወሰኑ ወንዶች ከሰሃቦች ያንን ሰይፍ ለመያዝ ተነሱ። منهم علي بن أبي طالب كان زمكان كلمة يباشر رضي الله عنه والزبير بن العوام وعمر بن الخطاب ثلاثة من المهاجرين اللي أبوتاቸው ናቸው በረሱል عليه الصلاة والسلام ያደረጓቸው ታሪኩን ወይም ተርጀማቸውን ባጭሩ ማሳለፈና علي ያለው አልተሰጡ الزبير بن العوام ابن عمتي صلى الله عليه وسلم صفية لجناته لنا እሳቸው ምን ያለው በሐቁ በሚገባው ላይ ይላል ሲሉ አልተፈቱም። እሳቸው አሚሩ المؤمنين عمر بن الخطاب رضي الله عنه እኔ ባግባቡ ይዛለው ቢሉም ለዑመር አልተሰጡም ይላል። حتى قام إليه أبو دجانة سماك بن خرش هذا من الأنصار نزلت مهاجرون ናቸው لنا ይሄ من الأنصار أبو دجانة كنياው سماك بن خرش اسم فقال وما حقه يا رسول الله እንደዚህ ነው ይሄንን ሰይፍ በሐቁ የሚይዝሉ የዚህ ሰይፍ ሐቁ ለሰይፉ የሚገባው ምንድነው ብሎ መጀመሪያ ጠየቀ። قال أن تضرب به وجوه العدو حتى ينحني خلاكم እንደዛው ከተቆመ حتى ينحني ተሱኩማ የዚህ ሐቅ የዚህ ሰይፍ ሐቁ ጥላት ልትመታበት ነው እስከሚታጠፍ ድረስ ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሰይፍ ይዘህ ያንን ሰይፍ እስከሚታጠፍ ድረስ ጥላትን መምታት ያለው የሰይፉ ሐቁ ብለው አብራሩ። فقال أنا آخذه بحقه يا رسول الله إن كان أني بحقه يزوال له على فأعطاه إياه رسول عليه الصلاة والسلام لسه يصف السيف إذا تأخذ جانب ما تكون طرشا لتسلم سوي طيب
قصته مثلا في بني النضير من خير بني النضير الرسول عليه الصلاة والسلام لا أنصار ترسلتم إلا لرجلين عندنا يسوي سلطوا إن النبي الرسول عليه الصلاة والسلام سلطوا كان لا لمثال. وكان أبو دجانة رجلا شجاعا. أبو دجانة بتام جغنا على يتبال جغنا نبر إلى يختال عند الحرب ورميداسي درس ينقوال القرآن أكهات نكبر من رحمته صلاة كمن ما يكتب عنه يتبال جغنا نبر إلى. وكانت له عصابة حمراء إذا اغتصب بها علم الناس أنه سيقاتل حتى الموت. يونا قراج نجد كي قراج شرط على الجو ጦር ላይ ሊገባ ሲል እሷን አስሮ ነበር የሚገባው ይላል። እሷን የለበሰ ጊዜ ሰዎች በጣም እንደሚጋደል ይረዱ ነበር አንሳሮች ይላል። الناس ማለት የሰዎች አንሳሮች ስለሆኑ አንሳሮች ናቸው። فلما أخذ السيف يعني السيف كرسول عليه الصلاة والسلام ሲቀበል عصب رأسه عصب من شالن بلا تضعيف بتلك العصاب ያችን ከኪሷ ወጣና ያችን ከይዋን ራሱን በሷ አሰረ. وجعل يتبختر بين الصفين بين صف المسلمين وصف العدو يأتي يقرأ أكهد مهر جمع. وحينئذ قال رسول الله صلى الله عليه وسلم يا يوسف من قالوا إنها لمشية يبغضها الله إلا في مثل هذا الموقف الشكاك الله من ثلاثة أكهد نقل رسول عليه الصلاة والسلام قرأت أيضا الله سبحانه وتعالى قرأت يمينه ذكرات كرجمان ما الفلك بقرات ما عدم يكون هذا المقرات يكفوا ولك من تراب فسيرجع إلى التراب يعني ما تكون كذول من مساك سوم لكن من نقل ثلاثة إتي قرات أكاد الله تعالى إلا في مثل هذا الموضع الزب وتعالى ذكر الزب وتعالى راسك ما رجع سلم ثلاثة ما كان ثلاثة ስለዚህ ሰውየውን ጎባለልና ምሽየተል ሆያላ ሲል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደስ አላቸው። ሰላት ፊቱኑ ማንቀላፋት ያለው ሰላት ፊቱኑ መረጋጋት ሰኪና ማግኘት የጀግንነት ነው። ሰላት ፊቱኑ ቀላል ነው። ሰውየው ሰላቱ ይስጡ በጣም የሚሆነው ነው የሚጠፋው ይንቀሳቀሳል። ይሄ ሰውዬ ግን ስለምን ስላጣፋቸው አካሃድ ራሱ ምሽየተል ሆያላ ነበር የሚሄድ እንመለስ ፈታደም በዚህ ተቀበለ ያንን ሰይፍ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ወደ ቂጣር እየገባው ስለነበረ ያንን ሰይፍ ተቀብሎ እኔ ሐቁን አደርሳለሁ አለ። ዙበይር ኢብኑ አዋም እኔ የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ያስተልጅ ነኝ ብዙ ዘመቻዎች ላይ ደግሞ ያው አቋማቸው ይታወቃል። የዙበይር ወደ እንደሚል የታወቁ ጀግና ናቸው። እዛ በቁረይዛዎችም ኺያና ሲያረጉ በአንዳንድ ሪዋያ በቁረይዛና በረሱል መካከል የሚመላለሰው በቁረይዛ ማድረሳቸውን አለመፈራቸውን ለማረጋገጥ አዙበይር ኢብኑ አዋም ነው የሚሉ አህል ሲያራ እንዴት ለኔ ከልክለው ለዚህ ሰውዬ እንደሰጥ ብዬ ወጀድኩ ፊነት ሸያ ይህ ሰውዬ በዚህ ሰይፍ የሚሰራውን ማየት አለብኝ ብዬ ከታተለው ጀመር ይላል። ይመጣል ኪታቡ ላይ እንደ ያዘው ያንን ሰይፍ ማነው سمات المفرشة رضي الله عنه. تعبئة الجيش المكي الرسول عليه الصلاة والسلام على الجيش الإسلامي بما ينسمكو عندنا نظام تايتنا لهم دمو ثلاث والتعدروش عند تزجاجو السنة الزلزلة. أما المشركون مشركوة بمن ملكة فعبأوا جيشهم حسب نظام الصفوف دروب الزو بصفو نظام بزاو بسرعات مثلا جيشاتهم النسل نظم عادلة. فكانت القيادة العامة إلى أبي سفيان صخر بن حرب الذي تمركز بقلب الجيش. أقلاي فرمري أبو سفيان صخر بن حرب بن أمية للسنفر وتاوي يسودجمو جيشو فرسراوت مكاكل انبت لا ينبر ميجاج مسويلا. وجعلوا على الميمنة خالد بن الوليد أن يكون في مري خالد بن الوليد أرجوالدا أمير الفرسان نولا. وكان إذ ذاك مشركا وحر الله ألسلم من نبر خالد بن الوليد له بذا ساعة مشرك لنبر ميمنة صف الجيش العدو سنبر من مراولا.
وعلى الميسرة عكرمة بن أبي جهل قراءة من راودهم عكرمة بن أبي جهل أهون مسلم وكان إذاك مشركا الله عليه وسلم عكرمة بن أبي جهل بذا ساعة مشرك سلانة وعلى المشاة صفوان بن أمية እግረኞችን የሚመራው ደግሞ የፈረስ ግመል ምናምን የሚጋለብ ነገር የሌለው ጦር ሰራዊት የሚመራው ሶፍዋን ኢብኑ ኡመያ ነበር ይላል። وعلى رماة النبل عبد الله بن أبي ربيعة ቀስተኞችን ደግሞና ተኳሾችን የሚመራ አብዱላህ ኢብኑ አቢ ረቢዓ የሚባል ነበር ይላል። أما اللواء فكان إلى مفرزة من بني عبد الله በኑ አብዲዳር እንግዲህ መጀመሪያ ኪታብ ላይ ማሁን እንደሚጠቅሰው አሳልፈናል። መናሲቦችን ተጣፈንታዎችን ሲከፋፈሉ ቁረይሾች በኑ አብዲዳር ሐመለቱ ሊዋል የጦር ሰንደቅ ዓላማ ነበር የሚይዙት ነው። ስለዚህ በዛው በተስማሙበት ደንብ መሰረት እስከ መጨረሻው ድረስ የጦር ሰንደቅ ዓላማ የሚይዙት በኑ አብዲዳር ስለነበሩ ኡሁድም ላይ እነሱ ናቸው ያዙት፣ በድርም ላይ እነሱ ነው። وقد كان ذلك منصبهم ይህ በሰንደቅ ዓላማ መያዝ የነሱ ፈንታ ነበር ይላል። منذ أن اقتسمت بنو عبد مناف المناصب التي ورثوها من قصي بن كلاب كما أسلفنا في أوائل الكتاب الكتاب مجمرة لا يتسلفنا درشا ነበራቸው በየቀባይሮቹ በዛ ሲከፋፈሉ ዘምዘም የሚያጠጣ ከሌ አጅዳሎችን የሚያስተናግድ ከሌ እየተባባሉ ይከፋፈሉ ነበር። ስለዚህ ሊዋህን የሚይዘው በኑ አብዲዳር ስለነበሩ ወፍር ላይ እነሱ ከበኑ አብዲዳር የተወሰኑ ጀማዓዎች እነሱ ነበሩ ያዙት ይላል። وكان لا يمكن لأحد أن ينازعهم في ذلك አንድ ሰው ተነስቶ እኔ ይዛለሁ ብሎ በኑ አብዲዳር መከራከር አይችልም ነበር ነው። تقيدا بالتقاليد التي ورثها كائنا عن كائن ይህም የሚሆነው መጀመሪያ ከአያት ከማት የወረሱት ልምድ ስላለ ያንን ልምድን ከማክበር የተነሳ አንድ ሰው ተነስቶ ከበኑ አብዲዳር ሌላ ሰንደቅ ዓላማ ይዛሉ ማለት አይችልም ነበር ይላል። بيد أن القائد العام أبا سفيان إلى أقلائي مريو غير مالتنا وبيد مالت بمعنى الاستثناء لنا ذكرهم بما أصاب قريشا يوم بدر حين أسر حامل لوائهم النضر بن الحارث بدر لاي حامل لواء المشركين النضر بن الحارث يتسجل سويا نفسه أسلفنا تماركو فسيد سايهم يتقدروا صبرا إذا معركة لا يسايهم مالتين يتقدروا وحالا عندنا عقبة بن أبي معيط وحالا يتقدروا السنة استوى ሰንደቅ ዓላማ ምሻረካቸው የለም የታወቀ ነው። ግን አቡ ሱፊያን ምን አላቸው ለነዚህ ሰዎች ለበኑ አብዲዳር በጣም በደንብ እንዲይዙ ማለት ነው። በድር ላይ አጋጣችሁናል፣ ከእናንተ በኩል ነው ሀዲማ የመጣው። ሰንደቅ ዓላማ የሚይዘው ሰው አግባብ ቦታ ላይ ስላልሆነ ተማርኮ ሰንደቅ ዓላማችን ስለወደቀና ስለሌለ ነው ሀዚማ ያጋጠመን ሊላቸው ነው። ስለዚህ አሁን መጠንቀቅ አለባችሁ። وقال لهم للناس እንዳላችሁ ليستفز غضبهم ويثير حميتهم የነሱን ቁጣ ለማንቀሳቀስና ሐሚያ ስሜታቸውን ለማገፋፋት ምን አላቸው? ያ በኒ አብዲዳር ይላቸው قد وليتم لواءنا يوم بدر وليتم የሚቻል يوم البدر بدر ዘመቻ ላይ የኛን ሰንደቅ ዓላማ የጦር ሰንደቅ ዓላማ ያዛችሁት እናንተ ነበራችሁ አላቸው። فأصابنا ما قد رأيتم የምታውቁት ሽንፈት አጋጥሞናል አግኝቶናል አላቸው። وإنما يؤتى الناس من قبل راياتهم ሰዎች የሚመጡትና የሚጨነቁት ከሰንደቅ ዓላማቸው በኩል ነው አለ። وإذا زالت زالوا ሰንደቅ ዓላማ ከሌለች እነሱም የሉም። فإما أن تكون لواءنا ويبقى ሰንደቅ ዓላማችንን ልትበቁን ነው በደንብ ልትይዙ ነው አላቸው። وإما أن تخلوا بيننا وبينه فنكفيكم ወይም ካልሆነላችሁ አይሆንም በሉ እኛ በቃችኋለን፣ እኛ ሰንደቅ ዓላማችንን እንዴት እንደምንይዝ እኛ እናውቃለን ነው የሚላቸው አቡ ሱፊያን። ይሄን ማለት ሊቀማቸው ፈልጎ አይደለም፣ መቀማት አይችልም። ጠቅላይ ጦር አዛዥ እንዲሆን መቀማት አይችልም። ያንን ወተቀየት በተቃሊድ الموضوع ካዲረን አንካል እነሱም ሰዎችን በጣም እዛ ሰንደቅ ዓላማ ላይ እስቲማታ እንዳረጉ
በቀላሉ እንዳይለቁትና በቀላሉ እንዳይተውት ونجح أبو سفيان في هذا أبو سفيان بالزعبابه إلى ما له إلى ما قف متى إلى فقد غضب بنو عبد الدار لقول أبي سفيان شد الغضب أبو سفيان قال وابابا بتام حيلنا يوانا قطع تقط وهموا به وتواعدوه إنهم سويون تنقل كنكاما نقل على بلو بشر السبوبة ذات بتنا وقالوا له نحن نسلم إليك لواءنا إننا لانت من بني مجان فلنا أبو سفيان نسلم بنو عبد الدار فلنا بني مجان إلى اللاتو فانتا ينزلين درجة عندنا ويمكنكاتنا ستعلم غدا إذا التقينا كيف نصنع نجنو التايال محمد قاسم الجنان سندق على مزوريا من من سرى نجتا يالك أو قالوا وقد ثبتوا عند احتدام المعركة حتى أضيفوا عن بكرة أبيهم لما قال تفصلوا معركة موكا ذي احتدام ما ممكن يقال ذي قرنته النسو سندق على مونسو سبتوان ربتوان اسكما تفرجاتቸው እስከሚያልቅ ድረስ ወደ 10 ናቸው ይባላል አንዱ ሲገደል ቀጥሎ ሌላው እስከ 10 ድረስ تحت الرايه አልቀዋል በማዕበል ዳር ዛይነበሩ ሐመለቱ ሊዋሮቹ ይላል ስለዚህ በዛ አይነት መልኩ አቡ ሱፊያን ጀይሹን አዘጋጀ ረሱል ማለይሂ ሰላቱ ሰላም ባሳለፈው መልኩ አዘጋጁ እዛ ቦታ ላይ እንግዲህ ያሰበው አዳ ብዙ ወታደራዊ ሲፈልግ በወታደራዊ መልኩ ይመጣል ወታደራዊ ማያዋጣው ነው ካየ ደግሞ በፖለቲካዊ ሙሐወላ ይመጣል አሁን ፖለቲካዊ ጥቅም ሊያይ ነው የሰው ረሱሉና አለይሂ ሰላቱ ሰላምና ሙሃጂሮችንና አንሷሮችን ለመለያየት ሰላት እንደዚህ ነው እንደዛ አንተ እንደዚህ ነው ይላል አንተ እንደዚህ ነው እስልምና ይበቃናል ብለናል ሙስሊም መሆን በቃ ማንም ሙስሊም ከሆነ ሙስሊም ወንድም ሌላ ነገር የለውም አሁን አቡ ሱፊያን ሙናወራት ሲያሲያ من قبل قريش فقريش በኩል ፖለቲካዊ ሙከራዎች ተሰነዘረ ነው የሚለው للتفريق بين المهاجرين والانصار ولا تتكبروا ما نعمله لو لا تتكبروا ولا تنازعوا مننا من القرآن فتفشلوا وتذهب ريحكم አትከራከሩ አትጨቃጨቁ ትክክልና ክርክር ካደረጋችሁና ከተካለፋችሁ ቁዋችሁ ኃይላችሁ ይሄዳል ልጅ ማለት ዛሬ ላይ ቁዋን ብለው ተደራበረ ማለት ኃይላችሁ ይጣፋ አሁንም ኃይላቸውን ለማጥፋት ምን ሊያረግ ነው አቡ ሱፊያን وقبيل نصوب المعركة ጦርነቱ ከመጀመሩ በስተፊት حاولت قريش مكروا مناورة ማለት محاولة ነው ብለናል إيقاع الفرقة والنزاع لجنتنا كركرن ما وسودكن فلقوا داخل صفوف المسلمين المسلمون ሰልፍ መካከል ሙስሊሞች እንዲለያዩና ሙስሊሞች እንዲበጣበጡ ማድረግን ሞከሩ ቁረይሾች ይላል فقد أرسل أبو سفيان إلى الأنصار أبو سفيان ጠቅላይ መሪ ነው ብለናል ለኩፋሮቹ እሱ ምንም ይላከ ወደ አንሳሮች يقول لهم خلوا بيننا وبين ابن عمنا فنصرف عنكم أو فننصرف عنكم የሚላቸው ምንድነው ሸባብ እኛ መዲና አንሳሮችን የመዲና ሰዎች አውስና ፈድረጆችን አንፈልግም የምንፈልገው መሐመድንና አብና አዕማኒና ከኛ የሄዱ ስደተኞችን እነሱን ነው የምንፈልገው እነሱ ናቸው ሲረብሹ የሚኖሩት እኛንና እነሱ መካከል ታውን እናንተ ቂታል አትጋደሉ እናንተ ጋር እኛ አንገላችሁ እናንተን እንተዋቸዋለን ነው የሚለው ማን ነው فاصرفنا طيب أبو سفيان فلا حاجة لنا إلى قتالكم እናንተን ወደ መጋደልና ፍላጎት የለንምና እኛንና መሐመድን ለግልታውን እንመለስ ከናንተ አንጋደላችሁ ነው ሸክሙ ከዘበ ቢዛል ስለመለያየት ነው ቢተውት ኑሮ አይታዋቸውም ولكن أين هذه المحاولة أمام الإيمان الذي لا تقوم له الجبال لا يقوم سلا صحابة معننت سلما يوم بدين سلما يوم ينسون الناس من يحلمون سلما يوم ይሄ محاولة ጎራ
የማይቆምለት ሆነ ኢማን ጋር ምን አይነት ተጽዕኖ ማሳደር እንደማይችል እሱ ያውቁ ነው የሚለው فقد رد عليه الأنصار ردا عنيفا ኃይለኛ የሆነ መመለስ መለሱለት واسمعوه ما يكره እሱ የሚጠላውን ነገር አሰሙት ይላል ስለዚህ ለመለያየት ሞክረው ነበር አልተሳካላቸውም አሁንም ይሞክራሉ ወደዚህ واقتربت ساعة الصفر ساعة ያለቀ ሄደ የሚገናኙበት ሰዓት እየደረሰ መጣ ነው የሚለው وتدانت الفئتان ሁለቱም ጀማዓዎች ተቀራረቡ فقامت قريش بمحاولة أخرى ليلة مكرا دقمو أكاد لنفس الغرض أو للتفرقة بين المسلمين وإيقاع النزاع بينهم لذوها الله سألنا حسابنا لذوه لا سألنا ذكرنا إلى ما ليلة مكرا فقد خرج إلى الأنصار ودع أنصار توطع عميل قائم يسمى أبا عمير الفاسد يسوي أنصارين لنا مسجد الدرار من يسوي أبو عمير الظاهري قال نفسه رسول عليه الصلاة والسلام أسكالت أبو عمير الفاسد من باله السوء الأنصار توطع وفر ليلة واسمه عبد عمرو بن صيفي يبال السماء ليسوي أبو عمير وكان يسمى الراهبة أبو عامر الراهب قال نفسه فسماه رسول الله صلى الله عليه وسلم الفاسق أبو عامر الفاسق له رسول عليه الصلاة والسلام أربط سلسل يسوي وكان رأس الأوسي في الجاهلية قبل الإسلام أوسي مثاله بأنصار قبيلة يسطر الناس مدينة بلدة فلما جاء الإسلام مسلمنا يمتع بالزي شريك به مسلمنا عنكو شريك مالك شرك مالك متانك مسلمنا مواطع الجال مسلمنا مواطع يا رئاسة وليقربت سلوانا بسلمنا تانك قيلا وجاهر رسول الله صلى الله عليه وسلم بالعداوة رسول بقرس ثلاثنا عصاوك فخرج من المدينة كمدينة وطعنا وذهب إلى قريش ودى مدينة ودى مكة ودى قريش وكيد يؤلفهم على رسول الله صلى الله عليه وسلم برسول الله عليه الصلاة والسلام ويحضهم على كتابه رسولنا عليه الصلاة والسلام بقدرنا رسول كمدينة داوة يقفافا ودى مكة إليه سوية ووعدهم لقريش قال قفال لكم بأن قومه يسوجنا من الأنصار والمشتو إذا رأوه أطاعوه إن أنت تقدر الشبلات محمد كتقدرات إن أنت قد عبر ونالله إن محمد سنتياج أنصارك ناني مالتنا إن بكر الله تعالى الأنصارك محمد تقول إن يقلب بطاله محمد ينشر سؤال المثال جربه بابلو قال قبال قريش ومالوا معه ودني تنبلات محمد توني على كاتو سلامبكم فكان سلذي ينبرو قريش قال مكة سلامبرا ولكن جيش ستاي جيش مكة وجيش المدينة أبو سفيان يعني المحاولة عرفوا تكسر وينشافر ولن تجعلك مهلي مكة المحاولة فكان أول من خرج إلى المسلمين في الأحابيش وعبدان أهل مكة يا أبو عامر الفاسق من قالوا يتلايج قبيلة مكة يا أهل مكة انباروا مريمونو ودا مسلمون مجمرة يتعيوا استنبرنا فنادى قومه وتعرف عليه أنصاروا تتعرفنا مع أننا استواوقات وأوقاتهم كلي نجلوا لأنصاروا تواوقين وقال يا معشر الأوس في التواوق أن أنت يا أوس جماعة أنا أبو عامر إني أبو عامر نجم ملاك إن أنا أبو عامر نجم قريش الشارية يجمعينه أن يتكتلوا يالنا فقالوا لا أنعم الله بك عينا يا فاسق رسول الله عليه الصلاة والسلام الفاسق سلام الله آيات عينهن آيات صارفه ويا فاسق أنت عملتني بلو النسو بدأنا المجمل لسلة فقال لقد أصاب قومي بعدي شر نندرو مسلوم نبه سوتشن كنبو على شر بنتو أشوال تخيروا لنا والله لم يصبهم شر إنما أصابهم خير شر بنتو أشوال تازل نبه أما سبحانه من لوز
መስጊድ الضرار የሰራው ይሰውየ ነው ከዛም ተራሩቆ መስጊድ الضرار እንዲሰራ ረሱሉ እንዲሰግዱበት ብዙ ጥረት አድርጓል ረሱሉ አለይሂ ሰላቱ ሰላም አልሰገዱበትም በመስገድ ፈንታ ቁርአን ሲወርድ እንዲፈርስና እንዲቃጠላቸው ፈርሶ ተቃጥሏል ነው يخرج الحي من الميت ويخرج الميت من الحي سويه يمثل ولد القصه حنظله الغسيل يتسنى صحابي الله يصطفى ملائكه يصطفى يا شباب والله حي على القتال سبات مشتو بارادو ሳይታሰብ ነበር የወጣው ይባላል አጥል قصه شيء ان احد لا استشهد في احد سويه فغسلت الملائكه يعرف بغسيل الملائكه كما تبعنا ما عندنا نسو كما تبعنا كنيا وين لقب የሚወጣለት ሰው አለ ከዛም ምሳሌ አመጣነው ማን ነው ጃዕፈር الطيار ጃዕፈር የዓሊ ወንድም ጃዕፈር ኢብኑ አቢ ጣሊብ አልطيار የተባለው ያ ሸባብ بعد ما استشهد ሞታ ላይ ከእስትሻር ካረገ በኋላ ሰንደቅ ዓላማውን በቀኝ እጁ ይዞ የቆረጠበት በግራ እጁ ያዘው ግዳው ተቆረጠ አተነቃህ ቢዑኑኪ እንደዛሉ ሲል የቆረጠ ተፈቀፈቀ رسول عليه الصلاة والسلام رأيت جعفرا له جناحان يطير بهما في الجنة كتب على من تبالا جعفر الطيار يهم سوريين كموت بوالا غسيل الملائكة بمقال يسلو أباك من فلا طيب ولما بدأ القتال قد ياس الجمع بين الكفار والمسلمين قاتلهم قتالا شديدا في سويه ابو عامر الفاسق مقال الملس በጣም ከባድ የሆነ ቂታል ከሚጋደሉት ነበር ይላል ወራደፈهم بالحجار በድንጋይ ከተወራወሩ ሰዎች ነው ይላል وهكذا فشلت قريش في محاولتها الثانيه ሁለተኛው ሙከራም ላይ ፈሽለዋል ቁረይሾች ይላል للتفريق بين صفوف اهل الايمان ስለዚህ ታሪክ ወይዶ ነፍሰው ይላል ማርዲቆች አሁንም ያው ሙስሊሞችን ለማበጣበጥ የማይደረግ ነገር የለም ሙስሊሞችም ዲናቸውን ስለማያውቁ አይረዱም አይነቁም እውነት እየመሰላቸው ካፍር ግማሽ ካፍር ጋር ግማሽ በወዲህ ሆና ግማሽ بالنسبه للكفار يا شباب كمسلمين የሚጠበቀው አንድ ነው ሐታ እርስ በርሳችን እንኳን ቢላል ቢኖር ካፊሮችን በሚመለከት አንድነት ማሳየት ይጠበቃል ከዛ በኋላ ግን እርስ በርሳችን ችግር ያለበት ቡድን ካለ በሚያስፈልግ መልኩ መግባባት ካልተግባባን ሰውየው ሂጅራ ይደረጋል ወይ ይመከራል እርስ በርስ ማለት ነው ካፊር ኩፋርን በሚመለከት አንድነት ያስፈልጋል نسأل الله أن يوحدنا على الحق طيب ويدل عملهم هذا إلى يسراቸው የሚያመላክተውና የሚጠቁመው በምን ላይ ነው على ما كان يسيطر عليهم من خوف المسلمين وهيبتهم ሙስሊሞችን በጣም እንደሚፈሩና ሙስሊሞችን በጣም የበላይ አድርገው እንደሚያዩዋቸው ነው የሚጠቁመን ይላል مع كثرتهم ካፊሮች መብዛታቸው ጋርና وتفوقهم في العدد والعدة በዝግጅትና በቁጥር ከሙስሊሞች በላይ መሆናቸው ጋር ሙስሊሞችን እንደሚፈሩና ከሙስሊሞቹ ሃይባ እንዳላቸው ይህ ስራቸው ይጠቁማል ይላል በዛ መጀመሪያው ላይ ሴቶችን ይዘው መጥተዋል ብለናል ሰበብ ኩፋር አንድ 15 የሚሆኑ ሴቶች አብረው ነበሩ ብለናል ስለነሱ ደግሞ ያወራል ጁሁዱ ንስወት ቁረይሽ በተህሚስ የቁረይሽ ሴቶች ደግሞ እነሱ አስተዋጽኦ ጀይሹን በማጃገር ተህሚስ ማለት ስሜትን በማስገባት ጀይሹ ውስጥ ማለት ነው وقامت نسوة قريش بنصيبهن من المشاركة في المعركة የቁረይሽ ሴቶችም ፈንታቸውን አረሱም በፈንታቸው ቆመዋል ድርሻቸውን አበርክተዋል ነው የሚለው تقولهن هند بنت عتبة زوجة أبي سفيان مريت إذا قلت سلمت المصطفى هند بنت عتبة أبات عتبة بدر لا يتقلل أبوتها شيبان تقلل لنا وانتما الوليد بن عتبة بالمبارزة تقلل لنا برد الصاية سيتوج وحرلا يكفار قريش سيتوج مرينات لنا فكنا يتجولن في الصفوف في صف المشركين يزورون بريكا ساكسون بريلا ويضربن بالدفوف الناس من اسرائيل هنا يدني ما تنقل الله
እስኩሊመቱ ነበር ይላል يستنهضن الرجال ሴቶች ወንዶችን ለመገፋፋት ويحرضن على القتال በግድያ ላይ ሆነን ለማጃገል ويثيرن حفائظ الأبطال የጀግኖችን ስሜቶች ለማንቀሳቀስ ويحركن مشاعر أهل الطعام መውጋትና መወርወር የሚችሉትን ሰዎች የነሱን ስሜትን ለማንቀሳቀስ والضراب والنضال የሚማቱ ሰዎችንና የሚታኮሱ ሰዎችን ስሜት ለማንቀሳቀስ እነሱን ማስተዋወቃቸውን አበርክተዋል ይላል فتارة يخاطبن أهل اللواء فيقولن ويحا بني عبد الله ويحا حماة الأدبار ضربا بكل بتار يالو بني عبد الله ያጃግኑ ነበር ነው በኑ አብዱላህ ከቢላስ ነው حملة اللواء ናቸው ብለናል ወይሃን حماة الأدبار ማለት ጀርባ ጠባቂዎችና ተናችሁ ያሉ ضربا بكل بتار መምታት አለባችሁ قرات بوانا سيد كله يالو حملة اللواء بنو عبد الدار يعجبنا يقفوا نفر الله وتارة يعززن قومهن على القتال وينشدن قومهن ما نسوى في الليل وجننا أبو سفيان عليه من بمالك إن تقبلوا نعاني ونفرشن مال أو تقبلوا نفارق فراق غير وامن إلى إلهم شير النبي بشير فصحة سلنبراته تركم إن تقبلوا نعاني كلالو وده ثلاث كهدات وده في ساتشيشو كدفاتشو إنيا نستوچاچونن معنا كمالة مستقاطت مالتنا الجباب تتكبقوا أسفلنكو ونفرشن مال سنملس ሀገራችንም ትራሶችን ፍራሾችን በደንብ እናነጥፋለን ወለማሪክ መስቁፋ ይላል ሱረት ያልጋሽ ያለ ያሸፍ ትራስ ብለው ይፈስራሉ ፍራሽ የሚሉዋሉ እና ማሪክ ማለት የነሙሩ ማለት ይህ ወደ ዲከሄዳችሁ ነው ወደ ጥላት ከሄዳችሁ ይሄን እናረጋለን ይላል ሸራችሁ አውቶት ቢሩን ፋር ወደ ኋላ ጀርባ ሰተከሸሸ ግን ቢስከለም ካም በኋላ ነው ፋሪ ማለት እንለያያለን እኛና እናንተ ባንድ አንኖርም فراق غير وامن መለያየታችን የማይወድ ሰው መለያየት ጠልተን ነው እናንተን ምን ለያያችሁ ነው የሚሉ ስለዚህ በዛ አይነት መልኩ ሴቶችም ይሄን ያበረክቱ ነበር ግን ሙቃቢል من ظروف الجيش الإسلامي ሴቶች እንደተሳተፉ ወደና ባንተ ታላ ያልገቡ አሁን በኋላ ወያተቱ የቆሰለ ያለው ረሱሉም አለይሂ ሰላቱ ሰላም እንደሚመጣ ሲቆስሉ ልጃቸው ናቸው ያከመቻቸው ያለው ፋጢማ ረዲየላሁ ዐንሃ ማና ሰገይራ ትንሽ ነው ግን ማዓ ሰገይራ ሷና የረሱሉን አለይሂ ሰላቱ ሰላም ጁርሽ ያከመችው ሷና ስለዚህ ያለን ወደዚህ لمداواة الجرحى وسقي العطشى سيكون بقول الله تصافوا أول وقود المعركة يطورنا في مجمع ومكة تعالى وتقارب الجمعان ولدتم جمعش تقربوا وتدارك الفئتان أو لم يعونوا وآنت مرحلة القتال يمكاتب درجة قرب وكان أول وقود المعركة حاملوا لواء المشركين جمرا قرنتم يقتاتلوا የሙሽሪኮችን ሰንደቅ ዓላማ የሚሸከመው طلحة ابن أبي طلحة العبدري የሚባለው ሰውዬ እሱ ነበር ይላል وكان من أشجع فرسان قريش ይህ ሰውዬ ከቁረይሽ ፈረሰኞች ጀግና ከሚባሉት ነበር ይላል يسميه المسلمون كبش الكتيبة ብለው ይጠሩት ነበር ከጀግንነቱ የተነሳ ማለት ነው خرج وهو راكب على جمل قالبنا وطاي سوي طلحة بن أبي طلحة يتبالى البلاد يدعو إلى المبارزة مع أنه هنين ميقت من يجالة جمل قالبوه فأحجم عنه الناس لفرط شجاعته رقم ملوان فرقم ملوان تختم الصحراء قالوا جقلنا تنبري على فسلا نبترى سوتي كتبت أبويلك ما أني وتعلم ምክንያቱም የወጣ ሰው ያው እንደሚከተል ስለሚያው ሰውየው ወጀግንነት በጣም የታወቀ ነው በህጃም ሰዎች ተከተሉ ወደ ኋላ ይላል طيب ولكن تقدم اليه الزبير ولم يمهله الزبير بن العوام
እኔ ያለው አሩና ወጡ على بينكم وداوم وداخل شيء بل وثب إليه وثبة الليل لك ينبسان مزلت زلزلنا حتى صار معه على جبل يا شباب مثلا يستلقى الرياضة بدنية يستلقى الدجال جهل لمتى يسلال شرط تطبيق داوم الذي سويه سلطنا سلونا በጣም በሱርዓ ዙበይር ኢብኑ አልዓዋም ከፈረሳቸው ዘለው ወይም ከግመላቸው ዘለው ወይም ከመሬት ዘለው አልሙሂም ፈረስ ቁር ላይ የለም ብለናል ሁለት አለ ምንም አሉ 51 የሚለው እሱ ትክክል አይደለም ብለናል ሩል ላይ ዘለሉና ሰውየው ግመሉ ጋር አብረጋሉ ግመሉ ሰውየው ማንነው የሚገጥመኝ ሲል ዘለው ግመሉ ላይ አብረጋሉ ይላል ثم اقتحم به الارض እዛ ይዘው አንቆ መሬት ላይ ያስቀኝት ነው መሬት አወረሰ فالقاه عنه አጥፈው አወረዱና ከራሳቸው ደግሞ ጣሉና ወተባሐው ሰይፊ በራሱ ሰይፍ አረዱ ዙበይር ኢብኑ አልዓዋም እንደ አይነት ጀግና ነበሩ ያንንም ሰይፍ ያሰጡ ሳይሰጡ ቀር ያላቸው እንደ አይነት ፍቃድ ስለነበራቸው ማለት ነው በኋላ ላይ እንመለስበታለን በዛ አይነት መልኩ የመጀመሪያ وقود اول وقود المعركه طلحه بن ابي طلحه العبدري استغنينا ورأى النبي صلى الله عليه وسلم هذا الصراع الرائع فكبر لأن أسلسات هنا تقل سياو الله أكبر وكبر المسلمون شم الله أكبر بتكبير رسول الله صلى الله عليه وسلم وأثنى على الزبير رسول عليه الصلاة والسلام زبير بالضشعات أمك أشتام سكر وقال في حقه صلى زبير من رسول عليه الصلاة والسلام إن لكل نبي حوارية وحواري الزبير لا نبي كله ليو سوال له يعني ليو واتنياه مسترنياه زبير نو قالوا الحواري يمدي تفسير له بس تفسير له نعم ይሄን ያሉት በዛ የተነሳ ነው በሁሉ ላይ ይሄን ስራ አደረገ አንዳንዶቹ ደግሞ ቅድም እንዳልነው በቁረይባ ላይ ይመላለስ ነበር በይነ ረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወበይነ በኒ ቁረይባ ዛሬ ነው ያሉት የሚላለ ذكروا صاحب السيرة الحلبية من تتقوم السيرة الحلبية تبقى سيرة يصعب سوية ሁለተኛው مجلد صفحة 18ኛ ገጽ ላይ ይሄንን ቂሷ ذكرتها ثقل المعركة حول اللواء وإبادة حملته أو إبادة حملته በጣም የዘመቻው ክብደቱ የሆነው ሰንደቅ ዓላማ የሚሸከሙት ሰዎች አካባቢ ነው እንዳለ ደግሞ ሰንደቅ ዓላማ ተሸካሚዎቹ እንዳለ ተጠፉ ኢባዳ ማለት መጣው ተገደሉ ነው ثم اندلعت نيران المعركة ከዛ የጦርነቱ ሰዓት ነደደ ይላል واشتد القتال بين الفريقين في كل نقطة من نقاط الميدان فقدياو ميدان بيبوتاو بياكابابو قدياو جمر تفاصيل ميدان وكان ثقل المعركة يطرنا كبدت يدور نبر حول لواء المشركين فالمشركون سندق على مدوره فقد تعاقب بنو عبد الدار لحمل اللواء يعني سندق على مولى الشكر تتكاكل بعد قتل قائدهم طلحة بن أبي طلحة እሱ መጀመሪያው ሲገደል ሌሎች ደግሞ ተጥሮ ያለው መጥቶ ተሸከመ ያ ዘማለት فحمله أبوه أبو شيبة عثمان بن أبي طلحة بن أبي طلحة سيجدل أبو شيبة بن أبي طلحة اسمه عثمان تسو يا زوجة وتقدم للقتال وهو يقول إن نصدق على مولده ودقيا بمكة من يالا إن على أهل اللواء حقا أن تغضب الصعدة أو تندق يالا صعدة مالت خنا مالت نويلا حق علمباتشو صعدايቱ ደም መቀባቱ حق علمباتشو ይላል ወይ ደግሞ መሰበር አለባት ፈናቲት እንጂ ዝም ብለው ማየት የለባቸው ማለትና ሰንደቅ ዓላማውን ይዞ ወደ ሙስሊሞች ሲመጣ فحمل عليه حمزة بن عبد المطلب فضربه على عاتقه حمزة بن عبد المطلب رضي الله عنه سيد الشهداء عم رسول الله صلى الله عليه وسلم تسو ينتوي يتفقه ذلك الشولة يمتع ضربة فترت يده مع كتفه الجن تتكشوا جمهور يفرطش ونجي الممتع متع حتى وصلت إلى صفته يمكن تزنتروا ويتجنتروا انبلتس كميدر سترس فبانت رئاته الزايد نسا
ሪአው ታየ ይላል ሪአ ማለት ነው ከሽፋ طيب ثم رفع اللواء ولا تقدروا يسوي يسجدل ابو شيبه بن ابي طلحه سجدل او ان صندق علامه ما ننسوا ابو سعد بن ابي طلحه وندماቸው ነው መስዋዕት فرماه سعد بن ابي وقاص بسهم فقد وروا سعد بن ابي وقاص اصاب حنجرته يا سهم الحنجره ማለት ጉሮሮ ማለት ነው ጉሮሮ ላይ ወጋው فقدلع لسان ملاص وطا تقولبل ማለት ነው وما ترجني وداو موت وستو وقيل عند روايه سعد بن ابي وقاص ነው የገደለው ይላል ሌላ روايه بل خرج ابو سعد يدعو الى برازي فتقدم اليه علي بن ابي طالب فاختلف ضربتين فضربه على علي فقتل የሚልም روايه አለ እንደዛው እንደመጀመሪያው ሰውዬ እንደ طلحه بن ابي طلحه ይሄን ሰውዬ ሙባረዛ ፈልጎ ነበር የወጣው አሊ ወጥተው አልይ ናቸው የገደሉት ምን አለ ሐምዛ ነው የገደለው ምን አለ ወለል መንደል አልሚም ተገደለ ثم رفع اللواء مسافع بن طلحه بن ابي طلحه መጀመሪያ የተገደለው ሰውዬ ልጅ ነው መጀመሪያ اول وقت المعركه يخرج አሁንም እሱ ወጣና ሊዋውን ያዘ فرماه عاصم بن ثابت ابن الافلح بسهم فقتله يدغم مثلنا ወደፊት عاصم قصه الرجيع ላይ እዛ የተገደሉ ፋዞች ቁራዎች አሉ ከነዛ አንደኛው ነው عاصم ابن ማን ይባላል ብለናል ያሰባት ابن ثابت ሰውዬ ቃል ገብቶ ነበር ያለው ካሁን በፊት አላህ Subhanahu Wa Ta'ala ሀይሙኝ ሙቸም ካፊር እንዳይነካኝ ብሎ ቃል ገብቶ ነበር ይባላል ስለዚህ ካፊር አልነካም በህይወቱ ካፊር ነፍሳያ ሲሞትም ኩፋሮች ሙስላ ለማድረግ ለመቁረጥ የሆነ ፈርጦ መግደላቸውን ለማሳወቅ ሊያመጡ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ጅንዱ ከቲራ ብሉናቸው ብለና የደበር የሚባል ነገር ወይም ዝንቡር የውሻን ብንለዋለን የዛ አይነት አላህ ላከና እንዳይጠርዱ አለ ለቀን እንግዲህ ማታ ወስተዋለን ብለው ማታ እንግዲህ በታሪዎች ነገሮች መብራት ካላዩ አሸባባይ ኑራይን ተሳክቶ በያሉበት ነው ይሄው ያን ስለሚያውቁ ቀን አልቻልንም ማታ ወስተዋለን ብለው ተስማምተው ማታ ሲሄዱ አለበት ዑመር ያንን ሲሰሙ አላህ ጋር ሷዲቅ የሆነ አላህ የሚያስቡ ብለው ተናገሩ ይባላል እሱነው ቢሷ ይመጣልና ሲማሳክ ረጀት እሱነው የገደለው ያንን ሰውዬ ይባላል ሙሳቢዕ بن طلحه بن ابي طلحه فحمل اللواء بعده اخوه كلاب بن طلحه بن ابي طلحه او نمست وندم ميازه فانقض عليه الزبير بن العوام اباطنه يقتلوا مالته وقاتله حتى قتله هي طلحه بن ابي طلحه مجمع الزبير يقتلوا سويه ثم حمل اللواء اخوهما الجلاس بن طلحه بن ابي طلحه فطعنه طلحه بن عبيد الله طعنه قضت على حياته طلحه بن عبيد الله نقول ساجم قتلوا ينظر وقيل بل رماه عاصم بن ثابت ابن ابي الافلح بسهم فقضى عليه هؤلاء 6 نفر من بيت واحد كان بيتسب 6 سوي بيت ابي طلحه عبد الله بن عثمان بن عبد الله قتلوا جميعا حول لواء المشركين بدا ابو سفيان يعني دارو يفلقون مكفوباتنا تشاب ነው ብለናል እንደ النذر بن الحارث عمد التوبيون لا يقدرون يجيبون فالله شكر عليه النذر بن الحارث قائد سلوانا عند الرشن تردوبة بدل الله ترشن على رسول عليه الصلاة والسلام رشن دار ترشن سلسل الزالة يقطع سلاس دباباتهم الزا من نكانك على الفلقون بالله جوم سدسكم تقدموا ثم حمله من بني عبد الله أرطاط بن شرحبيلة من السوية 7 اسمه لواءنا الساويلة فقتله علي بن ابي طالب وقيل حمزه بن عبد المطلب ثم حمله شريح بن قارض فقتله قزمان قزمان የሚባለው ሰውዬ ደግሞ ትክክለኛ ሙስሊማን ነበር ማለት ነው በሁሉ ላይ ብዙ ሰዎች ገለዋል ይባላል وكان منافقا قاتل مع المسلمين حميه لا عن الاسلام በስሜት ዝም ብሎ ሙስሊሞች ጋር ነበር ይሄንን ሰውዬ እሱን የገደለው شريح بن قارض من بني عبد الله قزمان ثم حمله ابو زيد زدنيا عمرو بن عبد مناف العبدري فقتله قزمان ايضا
ثم حمله ولد لشرحبيل بن هاشم العبدري فقتله عثمان أيضا. عصر مولو إني عصر بمر دال أريد عن بكرة أبي حول اللواء كلات يوم تقدروا إلى فهؤلاء 10 من بني عبد الله من حملة اللواء أبيدوا عن آخرهم كما شرشات درس تتقوا إلى ولم يبق منهم أحد يحمل اللواء. الزأمر لا يتجنب من بني عبد الدار عن ما تجنب. ስለዚህ አሰንደቅ ዓላማው ደግሞ መውደቅ የለበትም ማለት ነው። ሰው የሚጋደለው ያንን እያየ ነው በዛ ሰው ያ ከሌለ ሁሉም መሸሻውንና መሮጫውን ነው የሚያየው። በኑ አብዲዳር ደግሞ እንዳለ 10 ነበሩ ሁሉ ላይ የተሳተፉት 10 ማለቁ ማን ይሸከመው ነው የሚለው فتقدم غلام لهم حبشي اسمه صعاب የበኑ አብዲዳር የነሱ ባሪያ ነበር صعاب የሚባል እሱ ያው ወደ እነሱ ስለሚቆጠር መውለድ ቆመ ምንهم ነው እሱ ተነሳና فحمل اللواء ይሄን ሰንደቅ ዓላማውን እሱ ያዘ وأبدى من ظنوف الشجاعة كجبنة بزوء نفس والثبات ما فاق به مواليه من حملة اللواء الذين قتلوا قبله النزا يبلتا يجبنة عينوتችን አሳየ በጣም በጀግንነት ተጋደለ ነው የሚለው اللواء የሷአብ የሚባለው ሰው فقد قاتل حتى قطع يده ያን ሰንደቅ ዓላማውን በቀኙ ይዞ ቀኙ ሲቆርጡት በግራው ይዞ ተጋድሏል ነው የሚለው ሁለት እጁ ሲቆረጡበት فبرك على اللواء بصدره وعنقه لا يوقف مدلانه በዝባንገቱ እና በደረቱ አጣብቆ ያዘው ይላል لئلا يسقط حتى قتل وهو يقول اللهم هل أعزدت يعني هل أعزدت أبشت لنفسه ظالمنا زيد አይለይም ነው የሚለው أعزدت للنفس ማለት የፈለገው أعزدت ነው ይላል على كل الأحوال በዛው በኩራዬ ሰውዬ ተገደለ وبعد أن قتل هذا الغلام يمترش صعاب كتقتل بኋላ صعاب سقط اللواء على الأرض مدد لا يودك ولم يبقى أحد يحمله فبقي ساقطا والكون أخرى እንግዲህ መጀመሪያ ላይ አሁን ያሸባው እንደምንቀራው ትእዛዝ ስላልፈለጉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ያሏቸው ሽብረን ቢሽብር ዚራን ቢዚራ እየፈጸሙ ስለነበረ እንተሰው ነሱ መጀመሪያ ለማን ነበር የሆነው حملت اللواء በሙሉ እንዳለ 10 ተገደሉ ሌሎችም የተገደሉ አሉ ነሱ ለነሱ ነበር በኋላ ላይ እንግዲህ እቺን አዲ ያዩ ሰዎች የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰለም ትእዛዝ ሊጥሱ ነው እንደሰፈረ القتال ببقية النقاط فليلا ቦታ ደግሞ ያለው ይሄ እንግዲህ ስለ ሐውለ اللواء በሰለላሁ ዐለይሂ ወሰለም ያለው እንግዲህ ያ ነው እስካሁን ያየነው በሌላ ቦታው وبينما كانت قتال المعركة يدور حول لواء المشركين يطرنت كبدة بلواء زرع يتكاد يال كان القتال المرير يجري بسائر نقاط المعركة فتم هيلنيا ونمسية بللا بوتا يتكاد نبر وكانت روح الإيمان قد سادت صفوف المسلمين يا إمام يمنت هوت يا مسلمات صفوت مولتا ونبر فانطلقوا خلال جنود الشرك انطلاق الفيضان تتقطع أمامه الصدود ودا مشركوች ወደ ጥላት ሰልፍ የሄዱት ልክ እንደ ጎርፍ ሰዶችን እየቆራረጠ እንደሚሄድ ያፈራረሰ እንደሚሄድ ፈይضان እንደዛካር ነበር የሄዱት ይላል وهم يقولون آمين آمين كان ذلك شعارا لهم يوم أحد كشباب ይህ ማለት አጀሃት የመላ አጀሃት ካለ ኮድ መጠቀም ይችላል ጥላት የማያውቀው ኮድ አንተ ብቻ የምታውቀው ካሁን በፊት ወደዚህ ይመጣል ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ከንደቅ ላይ ወደ 10 ሺህ የሚሆን ጦር ስራው ተጥላት ከረፋንም ከቁረይሽም ከሌሎችም ከዲናና ከአሽቢያ ከሙራ ሲከባቸው እዛ ላይ ደግሞ ከንቱዋቸው በኋላ በየይም አጥባብ የሚባል ሰውዬ የበኑ ነዲር አለቃ ነበር እሱም ብሎ በንቁረይቱ አንዳፈት ሲያረግ ሰውና ተባረከው ማለት ነው ለረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ደረሳቸው በንቁረይቱ አህድ ማፍረሳቸው ሲደርሳቸው ተነሳሉ ሳዕድ ኢብኑ ሙዓዝ ሰይዱ አልአውስ ነው ለና ሳይወጋ ማለት ነው ከንደቅ ላይ ተወጋ በሌላ ሪዋያ ዙበይር ነው የላኩት ለና በዛኛው ሲራጅ ተነሳ ሳዕድ ኢብኑ ሙዓዝ ሳዕድ ኢብኑ ዑባዳ ሁለቱን አስነሱ
عبد الله بن رواحة خوات ابن جبير 4 من الأنصار يدنا بن قريظة وري أتناقاتولين أحداث السؤال يتبعكونا وري أتناقاتولين رسول الله عليه الصلاة والسلام عرف زالهم محل الشهدات منا كسبلوا من الوقت والعرب እንዴት ባሉ ቃላት ለሰው ካገኛችሁ ናቸው ላተፈቱ በአዕባዲ الجيش ለሰው በሰው አሁን ተሰበሰበው ሰው እንዳይሰማ الحمل لحم ወሰጥቷል እንዳው የሆነ ምትል ነገር አላችሁ ይበሉ ሳያ በርሱ ካገኛችሁ ወወል ብለዋል በቃላቸው ተርከው ከሆነ ቁረይሮች አውጁ ነገሩ በአህድ ላይ ናቸው የሚለው ለጀይሹ እንዲሰማርካችሁ ነገሩ ካፈረሱ እንዳትናገሩ ማለታቸው ረሱላህ ሲሄዱ ወጀቱም على أخبث شيء አፍርሰዋል ገና ነሳጅ ሙዓዝና ነሳጅ ዑባዳን ሰው ስድብ ጀመሩ አህድ የለም አናውቀው ማን ነው ደግሞ መሐመድ ባለው በማለት አፈረሱ ጊዜ ተሻተመው ሰዓድ ዑባድ ሙዓዝ سيد الأوس تسادب الناس بس تسادب سعد بن عبادة تسادب خواجه الناس كذب الذي يرجعوا على والمن جلابين تجلابين سما أو سعد بن معاذ من نجر الوكل عبد الوكالة على رسول الله صلى الله عليه وسلم ضبطتها لله عبد الوكالة يا ولد قبيلة واسمع شباب عبد الوكالة على سعد بن ማነው ሙዓዝ ነዛብ ወቃራ የሚባሉ ከቢላዎች ተዛበኝ ቂሶተ ረጂዕ ላይ ዛቢር ረጂዕ የሚባል ቦታ ላይ ሐፈዛዎችን ከተው የገደሉ ከቢላዎች አበልና ቃራ ይባላል ስለዚህ መጥቶ ሳዕድ ብን ሙዓዝ ረሱል ተጋብሎ አበል ወቃራ ላይ ተቀበሰነው ሌላው ያለው በምንድነው የገባነው አሁን ወድ መጠቀም ይችላል ስለዚህ አሁን ጥላት በጨለማ ልትገናኝ ይችላል ጓደኛ ጋር ጥላት ጋር አሚን ይላል አንተም አሚን ትላለህ አሚን ካለ ምን ሆነ ታውቃለህ አንተ ያንተ ጥሩ ጓደኛ አሚን ስትለው ካላመጣ ምንድነው እሱ ቶሚቱ ትሸኘዋለህ ጥላት ነው ስለዚህ ሸርጡ ከተሞላ ኮድ መጠቀም ይቻላል ግን ሌላ ሸርጦች ሳይሟሉ ወደዛ አይሮ አሁን ችግራችን እኛ ነስር ማናገኘው አይሰበብ ሸርጥ ታናማላየት ነው ማንኛውም ነገር ሸርጥ ከአሁን ሰላት ስንሰግ ሸርጥ ከተሟላ አይሰበብ ሰላት ላይ ሊሆን ይችላል አይችልም ያት የተባለ መስመር ይጋደላል ይሄን ይባል አይችልም በማንኛውም ታምር ምናምን ሸርጥ መሟላት ስላለበት طيب አዛን ያለን እንደዚህ كان ذلك شعارا لهم يوم أحد آمين بالله ينسوا وداتنا نبل الآن أقبل أبو دجانة عون يكتم سوية للملسن أبو دجانة كتم ينسى يتكبروا سوية سماك بن خرش ينسى سوية معلما بعصابته الحمراء يأجل أي قراءة الفارسطان ملكة وراسنا يسر ومتائنا آخذا بسيد رسول الله صلى الله عليه وسلم رسول الله صلى الله عليه وسلم سيد متى مصمما على أداء حقه يزاني سيد الحق ما درسون وسن وقرص عرب وتنسل فقاتل حتى أمعن في الناس الزاو مشرك وشتاي بقام شكر اسكم يادر سترس تقاتل ليلة وجعل لا يبقى مشركا إلا قتل إلا بيتو عند المشرك أجنين يقدروا به ونجيلا وأخذ يهد صفوف المشركين حدا يا مسلمون يا مشرك وتنسل يني دو جمر منعتين يني دو جمر إلا قال الزبير بن العوام الذي ناكل وجدت في نفسي حين سألت رسول الله صلى الله عليه وسلم السيف فمنعنيه وأعطاه أبا دجانة رسول الله عليه الصلاة والسلام كان كيلو يعني السيف لأبو دجانة سيسته نفسي وسط النشي كريتا تسمت ينبر إلى وقلت أي في نفسي وسط من بيان له أنا ابن صفية عمته ومن قريش ini Rasulullah sallallahu alaihi wasallam yang sebenarnya Quraisy najinahum وقد قمت إليه فسألته إياه قبل للم حكم عليهم بذراቸው ብቻ መመካት ሳይሆን ካቡ ዱጃና ቀድሜ የጠየቁት እኔ ነኝ ሐቅ ያለኝ እኔ ነበርኩ እኔን ከልክሎ ላቡ ዱጃና ሲሰጡት ትንሽ ወጀት ይላል فأتاه إياه وتركني
ያንን ሰይፍ ለአቡ ዱጃና ሰጥተው እኔን ሲተውኝ ትንሽ ነፍሴ ውስጥ የሆነ ነገር አግኝቼ ነበር ይላል። ከዛ በኋላ ምን አለ ወላሂ ለአንዙረነ ማ የስማ ይህ ሰውዬ እስኪ ከኔ የተሻለ ምን አይነት ስራ እንደሚሰራ በዚህ ሰይፍ እከታተላለሁ ያለው ብዬ ነበር ይላል። ፈተባዕቱሁ ከዛ ተከተለው فأخرج عصابة له حمراء እዛ አስቀመጠባት ቦታ ቁራጭ ቀይ ጨርቅ ነበረችው እሷን አወጣና فعصب بها رأسه رأسنا أصر إلى زبير بن العوام التي ماتنا فقالت الأنصار أخرج أبو دجانة عصابة الموت يموت شرق أوتابلو تناقبوا እሷን ካወጣ እንግዲህ በጣም እንደሚጋደል ስለሚያውቅ فخرج وهو يقول የሲማክ ብን ኸለሻ ምን ወደዚህ የሚመጡትን በይቶች እያለ ወጣ ወደ ሰላት ወጣ ነው أنا الذي عهدني خليلي ونحن بالصبح لدى النخيل ألا أقوم الدهر في الكيول أضرب بسيف الله والرسول إيالا ودسلات والتعايا أنا نينا الذي عهدني خليلي وداجيك الكدان يقفل لجرسول يعني بلاد سبب ونحن بالصبح وتاسمنا الزائيالا لدى النخيل تمرجو أكبابنا ألا أقوم الدهر في الكيول ملكين መጨረሻ ሰፍ ላይ እንዳልቆም ቃል ኪዳን የገቡልኝና ቃል ኪዳን ለረሱሉ የገባሁት እኔ ነኝ ነው አድሪብ በሰይፍ الله والرسول በአላህና በረሱሉ ሰይፍም ጥላትን እንዲመታ የቃል የገባሁት እኔ ነኝ فجعل لا يلقى احدا الا قتل احد مالك من المشركين وكان بالمشركين رجل لا يدع لنا جريحا الا ذفف عليه الى الزبير ما تسمعوا አንዲ ከሙሽሪካን ሰው ነበር እስለኛ ሙስሊም አያይም የጨረሰው ቢሆን እንጂ ተዝጊብ ማለት الإجابة على مجرس مالتنا يفصل فجعل كل واحد منهما يدنو من صاحبه يا جغنا يتبالنو يمطال ودس ابو دجانا ودس يدان يا يمطال يهدان فدعوت الله ان يجمع بينهما زاري ابو دجانا እናንተው ያላህ አገናኛቸው ብዬ ዱዓ አረኩ ነው የሚለው الزبير فالتقيا فجاب الله دعاء تجناجن من يا مشركون يا ابو دجان فاختلفا ضربتين ሁለቱም ተመታቱ ነው የሚለው አቡ ዱጃናም ተመታ ያንተ فضرب المشرك ابا دجانة فاتقاه بدربته سيف አሳርፎበታ ጋሻ ስላለው በጋሻው መከተል እንላለን እንዳይመጣው ደረቃ ማለት ጋሻ طيب فعدت بسيفه فضربه ابو دجانة فقتله ابو دجانة يسويه متانا قدروا الى አሁን ምን ተስተካክሎ ابن هشام ሁለተኛ ከ68 እስከ 69 ይላል ثم معنا ابو دجانة يحدثه بانه يتقدر بالهم ولا يتكفل حتى خلص الى قائد نسوة قريش قائد نسوة قريش ما نزلنا لشباب እዚህ ጦር ባለን እስከሚደርስ ድረስ ወንዶቹን አለፈ የሚመክተው አጣ ሴቶቹ አሉበት ድረስ ደረሰን فصمدت له الجسيديو نعم وهو لا يدري بها ست مهمنا يعلم قال ابو دجانة رأيت انسانا يخمش الناس خمشا شديدا الى سويا يوم يود سويين بمولو የሚተናወትና ሰዎችን የሚማታ ሰዋየው ይላል فصمت له يعني سويه قصدت ማለት ነው صمت له ማለት فلما حملت عليه السيف والولد ሰውየው እንግዲህ ሰዎችን ይሳደባል ሸሄድ ይላል ያው ግብት እያደረገ ስለነበረች ነው እሱን ለመግደል ማንነቱን አላወቁም ሰይፍ እንደዚህ ለመታው ሰይፉ መምታት አልቻለም ማልመታው ነው فإذا امرأته فأكرمت سيف رسول الله صلى الله عليه وسلم أن أضرب به امرأة سيد وهذا سايو سيدنا سيد ممتازن يا رسول الله عليه الصلاة والسلام سيد على تكبر سيد سيد المتابة المال سيد انجلي سيد بلا شك ممتاز تجلال سيد يوسى يا شباب سيد قتال كاكا عليك خلاف الله يطور مري كونت تقدرال للتبرا ግን ይሄ አቡ ዱጃና አልፈለገም እሷን መግደል እሷን አላህ Subhanahu Wa Ta'ala ነው አላህ አልሻ ወአላ ሰላም
وكانت تلك المرأة هي هند بنت عتبة. قال الزبير بن العوام سناك المنيرة رأيت أبا دجانة قد حمل السيف على مفرق رأسه هند بنت عتبة. أبو دجانة هند بن عتبة هند بنت عتبة على مفرق ولا مفرق ما له زين أولاد من كتبت وتمام الأولاد إيه مفرق بقى الزاب وتعالى يسأل الفواجه إلى الزبير بن العوام المفرق وتعالى ثم عدل السيف عنها صار استكاكل ياسارفه والولد قالوا كنتم سيفه تنشراته وإن ميلانه تدمروا إلى روتاسه أيوه إلى فقلت الله ورسوله أعلم استكاكل براسات كتكل نبر ياسارفه እንደገና ሰይፉን ነጽፎ ወደዛ ይሄዳል አላሁ ረሱላሁ አለም ይላል አላህ ለላዋል መምታት አልፈለገውም ሴት መሆኗን ሰው አቅጣጫውን ቀይሶ وقاتل حمزة بن عبد المطلب قتال الروس المحتاج لك يوفوا للوالدنيا يملكنا أنبسط الناس المليات تقاتل فقد اندفع إلى قلب جيش المشركين يغامر مغامرة منقطعة النظير فتام ورد عيانك هذا يستبيتي إلى اللو ودزا ينكشف عنه الأبطال جاكنوش كسو ميقلوا يوم كما تتطاير الأوراق أمام الرياح الحجاج لك تتألوج حيلنا أولو الفاسمة أندمي تبتب اندمي ورده كله جاكنوش حمزان سيارو من قد مكفتنا معقلل كم يجمعوا درس مغامرة لك إلى فمن إضافة إلى مشاركته الفعالة في إبادة حميل لواء المشركين نزال صندق علامة يتشكل يتوصل كما قدروا الشاكر فعل الأفاعيل لأطفالهم الآخرين بل يجمعهم بتام قديا أكهد ونبر حتى صرع وهو في مقدمة المبرزين ولكن لا كما تصرع الأبطال وجها لوجه في ميدان القتال وإنما كما يختار الكرام في حالة الظلام إلنا يسون حمزة يا شباب بدأت تسمعوا بمتعود الساتة ما كل بيت ثلاثة قدلوا حمزة بن عبد المطلب رضي الله عنه كل بيت بيون وحشي كرتوا ليلا ما يقدلوا قل يتقدلوا قوم بيتم انداسا لبنوا بدك ما يقدروا وحشي من بالكونينا نجم دمنا جبير بن مطعم يتسنى صحابي رضي الله عنه وعلى سلمان بكت كاتب نصر بدر الله أبوه عائشة بن عدي من قرأت تقلوا بدر الله يا مطعم بن عدي لجنه جبير بن مطعم ما سلازل وحشي يصبر على جبير بن مطعم بارع سلنبره فتعال تقص عائشة النبر قال كسر ورو عائشة أحد لاي يستعبد يتقلل لنا لا شباب بدل لا يتقلل وعائشة بن عدي يمطعم بن عدي ولكن كاتبون متقلل وعائشة بن عدي مطعم بن عدي مطعم بن عدي كبدل ولا تتعامون سلسل بني معم بأقوة فلتا بقعيمة بن عدي فلتا يا محمد ناقض حمدان تقدر نسألك قالوا جبير لازم إلى إسرائيل لكم أقول لك يا الله حسابي حمدان قديه سواء ما أنه حسابي لك وعلى سلمان رسول الله عليه الصلاة والسلام يا بلو كان يبالا يمتع في غزوة حميد فذاك حربا مسيلمة الكتاب من الغالب قال سلسل فجعلته شغلي له وحش سرايا أقول لي حمدا بشانا كأين أستدر منه بصخرة أو بحجرة أو بشجرة لا يا شباب ويقاتل كللاله وإذا كللاله إذا حمدا لا يحيي ما علق سلسل للزيادة في قلب بنام صوت الوصى والتجاقل وحشي راسي ناكر الحمدا بالصوت لو أنا سوية قال في آية الوصايا فذا كللاهم كننا خبقت بلاد حتى إذا أمكنني نجد الرسالة إن شاء الله